حضور قبلہ پیر سے اور حاجی خان عمر صاحب شاید جڑا مختہ قبلہ پیر سے لکھے انہیں کمال کر چھوڑے بس تھوڑی دیر واسطے اپنے آپ کو جڑے حضرات حضور دی بارگاہ دی حاضری دے آئے اپنے آپ کو جنت البقیع دے میدان وچ بہتے اکھی بند کر کے بس تصور کرے یا رسول اللہ چپ کھڑا ہے اور یوں عرض کر رہا ہے انا فی عطش و سخاطاتم ہے کہ سوئے پاک ہے ابر کرم پر سنہارے رم جم دو بوند ادھر بھی گرا جانا محسن تیرے دربار میں چپ چاپ کھڑا ہے تو میری حاضری میں آخری کرائشی جو ہی اللہ مصحف شیر کی نظر میں انشاءاللہ مائک چھوڑے سا اور اشعار سنیاں دائے صدیقہ طریقہ لیے کہ مصطفیٰ کریم علیہ السلام شخصی کی ذات اور پاہ انہوں نے اتنا در ذکر خیر ذکر سنتے ہیں لکھ رہے ہیں اے جگ تو آلہ شاد علی دی جو تاری زبان ہے اے جگ تو آلا اے جگ تو آلا شاد علی دی جوڑی نا علی دی عید دم ساپان علی دی جوڑی دا گن عید دم ساپان علی دی جوڑی دا علی دی حاضری دا
যে جوڑی دا علی دے جوڑی دا